السلام عليكم. اليوم كنت نشوف بون شفت اون تري تري بيل فيديو تاع الكراك. بون حبيت نضرب طلع على لو سيت. با ابارامون بون جي ديكوفير ان تريك وين ماشي دايرين ريديريكسيون ان سكي كونسيرن الاش تي تي بي وال دبليو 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 لي زالياس. Donc, en plus de ça, qui est, par exemple, un navigateur bon, mais qui était ancien, il peut être directement la page de connexion. Bon, la date de l'homme. Voilà, je vais vous le comment. Il est 19h24. Bon, si on déclenche le CRAG, on déclenche le site à le CRAG. Voilà. On colle directement www. Voilà, il demande rien, donc voilà directement de l'eau. Donc, il n'y a ni cookie ni rien. On a le dernier séisme. Bon, super bien. Il a bon, bon, ça c'est mon navigateur Lynx qui ne reconnaît pas les iframes, c'est sûr. Bon, déjà, les iframes, c'est déconseillé de les mettre dans un truc. Un iframe, ça veut dire qu'il y aura un morceau de ta site web en dehors ou il y aura le frost site web. Mais allez, on va quitter. On va quitter. Donc, on y aura le carac, comme si on n'utilisait pas la plupart, mais utilisé chez le. www, on colle un homme en utilisant dire https colo 2.slash crack.dz crack.dz. Actuellement, là, il demande, il est collé, moi aussi, demandé là, il collé un SSL erreur, ça veut dire ma cache qui a une erreur SSL certificat ma cache, donc il dit yes, mais il est. Bon, location URL, la base, ma cache, ma linache. Kif, ma linache, roh bark. Alors, HTTP request, donc on va le HTTP. Là, on a un cookie, c'est on va l'accepter. Voilà, actuellement, alors, le can, man, kitab, www, on s'est branché dans une page de connexion en plus de ça. Login. Had la page de connexion, hadi. Nous quand dire une page de connexion et un mot de passe ou ma indique certificat SSL je vais le mettre dans le password هذا qui m'a ouvert la dernière fois le password هذا اللي راح نكتبه لهنا هذا le password هذا أو يبان لي في الإكران لهنا بصح من عندي حتى من عندي سما من اللي راح عندي الباكي اللي مكتوب فيه هذا المود باس زعما مخبي ومخبي في الإكران بركه ما واش مخبي كيما يقولوا كي يروحوا دان بوينت فيو الكترونيك اللي با دو تو كريبتي اللي با شيفري والو ما كان والو دونك جاب لي ربي سا سير ا ريان تفير اون باج دو كونيكسيون افيك اوكان اس اس ال دونك سي با شيفري سي ا لا بورتي دو بروميير ديبيتون سيكوريتي انفورماتيك يحب يدير الشر يدخل ديريكت بون ما عليناش دونك واش نقول لكم جوري بيان فولي تروفي حاجه شابه. Il n'y a pas de SSL, un login, une page de login parce que tu trouves le CRAG. Le canteur, tu as CRAG.net. On va essayer, on ne va pas mettre HTTP ni HTTPS. On va sortir. On va sortir. On dira le bon navigateur TI. On dira le CRAG.dz. La plupart des gens diront Hagdag. Bon, j'ai une recherche Google. Bon, c'est un. C'est un phénomène de mode. Bon. Voilà. Bon, location URL is not la base. Bon, on met l'écran. Okay. Bon, actuellement, on met le quoi? Hello? Yes. Hello, yes. Actuellement, la page de connexion de l'écran. Bah, c'est pas. Mais le bac, c'est qui est. Mais c'est Hagdak, gars, Yannas. Mais c'est Hagdak. Ah, quand même. Mais c'est Hagdak. Mais c'est Hagdak. On va quitter. Donc il faudra toujours écrire www, la plupart des gens qui veulent entrer sur le site de l'Alcarag
ابارامون 80% اللي راهم يوتيليزيو يكتب ما يكتب ني دوبل في ني والو يطيح باج دو تو يقول لك سيت اون مانتونونس ولا الاخر يصافي دي دي زانترنوت او موان كي فون الي فوار ايور او لي دالي فوار لو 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 سون دو ريشيرش اون فليسيزم او لا كيما يقولوا لا توسكي استرونوميك وكاع ما كان والو زعما لا ما كتبش دبليو بي دبليو في رحت عليه دونك دبليو بي دبليو في كراك بوان دي زاد باش نطيحو في السيت اكتوب او يدوموندي اش تي تي بي اس ماكاش فوالا باش نطيحو في السيت واش نقول لكم ان شاء الله بربي بون يسوفي دو بون بور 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 سا يسوفي دو ديديتي d'éditer un fichier htaccess ديرو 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 في الروت تاع تاع لو سيرفر وتفريوا تاع تمتم تسمى بريمو جو فو كونساي فيفمون لا راكو تسمعوا فيا ما على باليش ان شاء الله برك لا فيديو هذه تشوفوها جو فو كونساي فيفمون دوتيليزي لو اس اس ال دانستالي ان سيرتيفيكا سيكوريتي او سكوندو d'éditer le fichier روت او نيفو روت تاع الاخر htaccess واقيلا ولا اشتي اكسس هذا اشتي اكسس اكتبوا فيه باش زعما كي واحد يدخل اش تي تي بي اس تمتم اش تي تي بي يتقلب اوتوماتيكمون اش تي تي بي اس وفهمتوا باش ديروا سورتو لي فيرتوال هوست هذوك تاع دبليو في دبليو في اش تي تي بي وكاع ونخدموا حاجه نقيه ان شاء الله بربي وهادي كيما يقولوا سي اون سمحوا لي سي با اون اتاك كونتر لو كراك ولا لو كراك حياتي كاع وانا الله يرحمه الديريكت لونسيان ديريكتور كنت نطلع كل يوم لبوزريعه جو سوي كيما يقولوا بالعربيه فخور واش عندنا لي شيرشور وكاع واش نقول لكم ان شاء الله برك يفون ريغلي سو بروبليم لا باسكو سا غوليف فريمون ووز ايت اون تران دو بيرد دي زانترنوت لي زانترنوت او ليو باش يجيو للسيت تاعكم هما يروحوا للفيسبوك وكاباب يروحوا للسيت واحد اخرين سا سري بيان لو كان تي سا برون شحال 15 مينوت ليديسيون دو فيشي اس تي اكسس 15 مينوت 20 مينوت خدمه 20 مينوت سي اون افير دو 20 مينوت يا ناس ايا شيش ايا ديروها ليسونسيال نقول لكم السلام عليكم و ميرسي دافوار في لا فيديو.